السلام علیکم، امید کناں کہ شما وش ئے، اللہ شمارا وش و جوڑ بکاں۔ مرچی پدا شمئے دیما آورتا لاستے شوقیں دوچ۔ اے چندنی وقتیگینی، بلے ماشاءاللہ باز وشیں طریقہ ءَ دوتکا۔ بچارتے گوشانے توکا شما دیت کہ ٹک مانا۔ پیسرا آستیکانی دفا و شلوار پادگاں انچیں ٹک بیتگاں، بلے مرچاں بچارے ردگ کنگے انت پٹانی وڑا اور پندول توکا بھی ردگ مانی۔ اور اے وپتگیں بانوری، پیسرا وپتگیں بانور پٹ دگر بیتگاں، نی وپتگیں بانور پٹ بھی بہارو کتگ انت، پرچا کہ وپتگیں بانور سرا بہارو پریں۔ بچارتے باز جلوہ دئیگیں اور خوبصورتیں۔ بچارے چینل ءَ سبسکرائب بکنے، گھنٹی بٹن ءَ بجنے۔